रमजान मुबारक। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم أهله علينا بالجمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربي وربك الله اللهم أهله علينا باليمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربي وربك الله। ए अल्लाह, इस चांद को हम पर बरकत ईमान, खैरियत और सलामती वाला कर दे और हमें तौफीक दे उस अमल की जो तुझे पसंद और मरगूब हो। ए चांद, मेरा और तेरा रब अल्लाह है।